سالار خان، مان توهان جي آسري تي واپس وڃان پيو ۽ مون کي اميد آهي ته ٻن ڏينهن جي اندر اندر توهان اهو پتو لڳائڻ ۾ ڪامياب ويندؤ ته اهي عورتون ڪٿي آهن. بي فڪر ٿي وڃ دلاور خان، ٻن ڏينهن جي اندر مان توهان کي ٻڌائيندس ته اهي مايون ڪٿي آهن. جيڪڏهن منهنجي جوئي ۾ هونديون ته انهن کي ٻڌرائي ڪهلرائي اچي تنهنجي قدمن ۾ ڦٽي ڪندس. نه هالار خان نه، توهان صرف جاچ ڪندؤ ۽ هنن جي وار کي به تئو نه اچي. توسان ڪو خبر ڪانهي ته وڏي بابي ڏيان ڪت ڏيان دادلين اوڌر تي. بس هاڻي بس مولو، جتي به پهچ ته اتي وڦلڻ شروع ٿو ڪرين. وڏا بابا مين هاڳو ٻڌايان پيا ته انهان دا ڪتلا ادب ڪرن اوڌر تي. اي هيڏي، جڏهن چيم بس ته بس، زبان بند رک. وڏا بابا مين بس ڪيتي اوڌر تي، ناراض نه ٿيو. بي فڪر رهه دلاور خان، مان صرف انهن جي جاچ ڪندس ۽ جيئن به خبر پئي توهان کي اطلاع ڪندس. ها حڪيم ها، اڄ کان ئي جاچ کي شروع ٿيو آهن. بادشاهه، توهان بي فڪر رهو، اسان پنهنجي تر ۾ جاچ ڪيون ٿا. سڀاڻ به بهادر خان جي ڳوٺ ۾ جاچ ڪري توهان کي حوال ڏينداسون. ٺيڪ آ هالار خان، پوء موڪلاڻي ڪونهي. الله ڀلائي ڪندو دلاور خان، الله ڀلائي ڪندو. اچ بابا. ادا، آئون وڃڻ جو چئي هتي توهان وٽ رهي پئي آهيان. اڃا ته وڃان به نٿي. ڀاء، ڪٿي بيزار ته نه ٿي پيا آهيو؟ نه منهنجي ڀيڻ نه. مان ته ڏاڍو خوش آهيس. مون به نازا گهر ۾ اڪيلو هوندو آهي. نازا ڪاڏي ويو آهيس؟ نازا، اها ته چئي پئي ته مان پاڻي ڀري ٿي اچان. اجهو آئي. اڪيلو نه ڇڏيندو ڪريس. او منهنجا ادا، ٻار ناهي، پنهنجو برو ڀلو چڱي طرح سمجهي ٿي. هن وقت اهو ماحول ناهي رهيو جو نياڻي ٻار کي اڪيلو ڇڏيس. ادا، ڪٿي پري ته ڪانه وئي آهي، اتي ئي ڀر ۾ وئي آهي. ٺيڪ آهي، هاڻي جڏهن به ويندي نه، آئون رلي وينديمانس. هائو ادي هائو، اڄ کان پوء اهو تنهنجو ئي ذمو آهيس. ها ادا، ادا ڳالهه ته ٻڌ، تون سڀاڻي مون سان شهر هلندين؟ ڪم هجيس ته ٻڌائيس، مان ڪريو اچانس. تون هروڀرو ڇو ٿي تڪليف ڪريس؟ ادا، انهن ظالمن منهنجي ننڍڙي کي قيد ڪري ڇڏيو آهي. الاجي منهنجي ٻچڙي تي ڪهڙا ظلم ڪندا هوندا. اندر ۾ آنڌ مانڌ اٿم. ڀاء، هتي مون کي سک به نٿو اچي. ڪيئن توکي ٻڌايان ته مان هتي ڪيئن رهي پئي آهيان. او ادي، تون دل ڏکائڻ جو ڳالهه نه ڪندي ڪر. اهو ڪهڙو ظالم آهيس جو ٻارن کي اغوا ٿو ڪريس؟ بس ادا، تون سڀاڻي مون سان گڏ شهر هل، ٿاڻي تي هلي رپورٽ لکرائينداسين. هلندين نه مون سان گڏ؟ هائو ادي، الله ڀلائي ڪندو. صبح جو سوير تون تيار ٿي ته پوء شهر هليس. ٺيڪ آ ادا، ٺيڪ آ. اڄ به ڪونه آئي. اڄ ٽيون ڏينهن آهي. ڪونه ٿي اچي. ڪٿي ناراض ته ناهي ٿي وئي؟ ناراض ناراض به ڪهڙي ڳالهه تي ٿي هوندي؟ ڪٿي مصيبت ۾ ته ناهي؟ نه نه الله سندس ڏانهن خير ڪندو. جتي به هجي شل خوش هجي. منهنجون سڀ دعائون رستم لاء. خدا خوش رکيس نيٺ ته ايندو. ڇو رمون؟ ڇو منهنجي دشمن مٿان اڄ ايڏو مهربان ٿيو آهين؟ ڇو؟ بابا سائين، مان محمود جي مٿان ايڏو مهربان ناهيان، پر جيڪڏهن انهن جو شڪار ڪيوسين ته حاڪم خان هوشيار ٿي ويندو ۽ پوء ان جي مٿان وار نه ڪري سگهنداسين. چوين سچ ٿو رمون. جڏهن حاڪم خان جو شڪار ڪنداسين ته ان جا چمچا ڀڄي پاڻهي پڙڪندا. پوء انهن مٿان ڪارتوس زيان ڪرڻ جو ڪهڙو ڪم؟ بابا خير الله، هونء حاڪم خان کان وڌيڪ معتبر پاڻ کي اهو محمود سمجهندو آهي. رمون محمود کي به ڊوڙائي ڊوڙائي مارينداسين، پر پهريان حاڪم خان جو شڪار ڪرڻو آهي، ان کان پوء خبر پوندي ته خوف ڇا هوندو آهي. اهو محمود جيڪڏهن پيرن تي ڪري معافي نه وٺي نه ته منهنجو نالو به خيرل ناهي. ها بابا خيرل، تون صحيح ٿو چئين. حاڪم خان جو موت ڏسي اهي ويچارا ته خوف ۾ ئي دم ڏيندا ۽ پوء ان جي مٿان پهرين گولي تون ئي هلائجان. پوء اهو وقت ڪڏهن ايندو رمون، اهو وقت ڪڏهن ايندو؟ بابا سائين، حاڪم خان جي رستي تي ته هونء ئي ويٺا آهيون. اڄ نه ته سڀاڻي ان تي وار ڪرڻ جو موقعو توهان کي ضرور ملندو. ڇو امان مايوس آن؟ بابا ڪا ڳالهه آهي ڇا؟ سائين اهو هڪڙو عرض ڪيان؟ ها بابا ڳالهه ڪر. سائين اهو اهو. بي خوف ٿي ڳالهه ڪر امان. تنهنجي ڳالهه دل سان ٻڌندو ۽ توکي جيء ۾ جايون به ڏيندو. سڪينه! هٿ ڇو روڪيوئي؟ هڻي وٺين ها. سڪينه! سڪينه ڇو ٿي منهنجي اندر ۾ زهر گهوٽين؟ ڏاڍي ڪوشش ٿو ڪيان، ڏاڍي ڪوشش ٿو ڪيان ته هن زهر کي پي وڃان ۽ محبتي ماڻهو بڻجي وڃان. پر نه سڪينه نه، تنهنجا اهي گفتا مون کي جلاد بڻائي ٿا ڇڏين، جلاد. مون غلط ته نه چيو؟ پهريون منهنجي غير موجودگي ۾ تون نوڪرياڻي سان شادي ڪئي. ۽ ٻيء سان عشق جا پيچ. اي بس! بس هاڻي! تون ڳالهائڻ جي هاڻي تميز به وڃائي ويٺي آن. سچ ڪڙو آهي ۽ برداشت کان ٻاهر هوندو آهي. اي مون کي خبر آ جيڪا تون سچار عورت آهين. ڇو اچي پنهنجي سر جي ڪڍ پئي آهين؟ پنهنجي سر جي ڪڍ. تو به اسان جو جيئڻ جنجال ڪيو آهي ته پوء تون ڪيئن ٿو خوش رهي سگهين؟ دلاور مان توکي ڪيئن ٿي خوش رهڻ ڏيان؟ سڪينه اڄ جيڪا گستاخي ڪئي اٿئي نه اها معاف ٿو ڪيانء. جي آئنده وري اهڙي حرڪت ڪئي اٿئي ته مان پنهنجون سڀ حدون اورانگهي ويندس. پوء مون مٿان اها ميار نه ڏجان ته توسان مان انصاف نه ڪيو. ۽ توکي پنهنجو حق نه ڏنو. جيستائين تون منهنجي ڀاء سوڍي کي معافي نه ٿو ڏين ۽ هتي نه ٿو آڻين، تيستائين مان تنهنجو اهڙو ئي حشر ڪندي رهندس. هڪ پل به ۽ گهڙي توکي سڪون سان نه رهڻ ڏيندم توکي دلاور. مون سان مون سان اڄ تائين منهنجو ڪو به ڪم نه ڪيو اٿئي. اڄ مان هڪ ڪم چوانء ته خدا ڪارڻ اهو ڪم ڪندين؟ ڳالهه ڪر. موسيٰ، موسيٰ جنت جي ننڍڙي کي ڇڏي ڏي. جيسيتائين اها جنت نڀاڳي ڌڪا ٿاٻا کائي کائي منهنجي اچي پيرن ۾ نه ڪرندي نه، ان ڇوري کي ڪونه ڇڏيندس. موسيٰ، موسيٰ ڇو غريبن جون اجايو بددعائون پيو کڻين؟ جيڪڏهن انهن دعائن ۽ بددعائن ۾ اثر هجي ها نه ته پوء اهي هٿيار ايجاد ئي نه ٿين ها. هر ڪو ماڻهو انهن بددعائن ذريعي ماري ڇڏي ها. موسيٰ ڊڄ، خدا جي قهر کان ڊڄ. الله پاڪ جي ذات ڏاڍي قهار اٿئي، ان کان ڊڄ. تون مون تي مهرباني ڪر، هڪڙي ڀلائي ڪر، مون کي هن رات جا ڪجهه پهر سڪون سان آرام ڪرڻ ڏي. مون سان هن گهر جو سڪون ته تو پاڻ ئي برباد ڪري ڇڏيو آ. مون ڇا ڪيو آهي ڇا ناهي ڪيو. تون هن کي ڇڏي ڏي. بس چوانء ٿو ته اها پنهنجي ڄاڙي بند ڪر. مان ڪهڙي ڄاڙي ٿي هڻان؟ توکي حق سچ به نه چوان. ٿورو ڳالهاء ته بس. تون پنهنجون اهي چڱايون پاڻ وٽ رک. انهن چڱاين جو رينگٽ ڪري ڇو ٿي منهنجي مٿي جو سور وڌائين؟ صرف منهنجو اهو هڪڙو چوڻ وٺو. ان کان پوء مان توهان کي ڪجهه به نه چوندس. مون کي تون اهو ته ٻڌاء، توکي جنت جو ڪهڙو اچي لاچار پيو آهي؟ مون سان هڪ معصوم ٻار جون بد دعائون. بس هاڻي بس. مون کي هاڻي تنهنجي انهن دعائن ۽ بد دعائن جي ڪا پرواهه ناهي. بس مون تي هڪڙي مهرباني ڪر، اها پنهنجي ڄاڙي بند رک، بند رک اها پنهنجي ڄاڙي. نه ته ياد رکجانء اها کل پٽي تو لاهي ڇڏيندوسانء. او ادي. جي ادا. شهر ته هليس ٿو پر اسان غريبن جو ڳالهه ڪير ٻڌندو؟ ڇا؟ ڇو نه ٻڌندا؟ هاڻي ايڏو انڌير به ناهي ٿيو جو اسان غريبن جي ڪير به نه ٻڌي. ادي ٻڌڻ وارا هجن ها نه ته اهڙو ڪم ئي ڪونه ٿئي ها. من انهي وچ ۾ هڪ ماڻهو هجي جيڪو اسان جي ٻڌي. او ادي جيڪو ماڻهو هوندو نه ان کي به هي دنيا ڪونه سهندو ادي. ادا منهنجو ننڍڙو ظالمن جي قيد ۾ آهي. آئون رڙيون ڪوڪون دانهون ڪري پنهنجي فرياد لکرائيندس تيستائين اتان ڪانه موٽندس. جيستائين منهنجو ننڍڙو مون کي موٽائي نه ڏيندا. ڀاء، ڀلائي ڪر، تون رڳو مون کي اوستائين وٺي ته هل. ها ادي ها، اچ. او امڙ بيهه نه، هلو وک وڌائي ته هلي شهر پهچون. امان، جڏهن وڪيل چيو آ ته اهو پاڻهي ڪم ڪندو نه، اسان جي هلڻ جي ضرورت ناهي. او امڙي، هل، هل ته هلي ٿاڻي تي رپورٽ لکرايون. انهي ۾ لکرائينداسيس رپورٽ ۾ ته اسان جي جان کي خطرو آ انهي دلاور مان. تڏهن وڃي ڪم ٿيندو. انهي مان ڇا ٿيندو امان؟ او امان، جيترو انهي مانگر مڇ جي پيرن هيٺون زمين تپائينداسين نه، اوترو ئي اسان کي حصو ملندو. هاڻي صبر ڪري ويهڻو ناهي، ناهي ويهڻو صبر ڪري. پوء هل ته ڀلا هلون. اچ، اچ ته هلون. السلام عليڪم. وعليڪم السلام. رئيس چيو توهان کي رس ڏيندؤ؟ ڳالهه ٻڌ، سڌا ئي سڌا هليا وڃ، سڌا ئي سڌا، ول اڳو وڏا در اٿئي، انهيء تي ول سڌا هليا وڃ. ڍولو، يار منهنجي باري ۾ ڪجهه سوچ. ايڏي ايڏي غلام قادر، يار ايڏا پاڏا مڙس ۽ پاڏا مڙس، ڪجهه تون به سوچ. رڳا سوچڻ تان بار ميڏي مٿون اي ڪي، اسان اڳ ئي سوچ سوچ ٽنگڙي ٿي ڳيون. ڍولو، يار مون کي هڪڙي صلاح ڏي. هاڻي اها صلاح ڏي ته اهو سڱ مون کي ڪيئن ملندو؟ غلام قادر، هل وڏي ريسڪون پئي کيندئون، وڏي ريسڪون. ٻڌ، ڪٿي پادر ته نه کارائيندي؟ ادي، مين تي اعتبار ڪونهي اي ڪي؟ تون هڪڙا دفعا رڳا مين نال هل، مين اپهين ڏي ڪيئن پيا ڪم ٺهينديان. هل ڍولو هل، ٻيلي وڌيڪ پارت اٿئي، پادر نه کارائجان مان کي. نه نه، تيکون پادر ڪونه لڳسن، ٿلهي هڪ ٿلها ٻيا موچڙيانگن پيا ڊڄدئين. تون هل مينا، هل ته هلون، دير نه ٿي وڃي، هل هل. ها هل. چئبو ته نه مڙي مختيارڪار وٽ اچي پهتي آ. پنهنجو حق وٺڻ ٿي چاهي. سائين مون کي به اجازت. ها بابا توهان ڀلي هلو مان پهچي ويندس. خيران ٿي دلاور کي ڪورٽن ۾ گهلي ۽ پنهنجو حق وٺندي مون کان. هاڻي سهڻيء کي ڪهلي اچي قيد ڪرڻو ئي پوندو ۽ خيران کي ٻڌائڻو پوندو، ٻڌائڻو پوندو خيران کي ته پڃري ۾ بند رهي گهڻو ڦڙ ڦڙائيندي ته سندس جا پر ڪڍيا ويندا. ڍولو، لڳي ٿو ته ڀوتار جو ڪاوڙ ۾ آهي. غلام قادر، اڄ رئيس پريم ۾ چئي. نه نه. اڙي يار، تيڪون ڪا به خبر ڪانهي ڪا. مين رئيس دا منهن ڏيک سڀ ڪجهه سمجهه گيان. ڏيو خبر، ڪيئن آيا هو؟ غلام قادر، ڳالهه ڪر، پر دير نه ڪر، جلدي ڪر. تون ٻڌائيس نه. تون رڳا ڳالهه ڪر، باقي ڪم ٺاهڻ ميڏا. اڙي ڙي، اها بڪ بڪ ڪهڙي لاٿي اٿو؟ جيڪا ڳالهه آ ٻڌايو. جلدي ڪر، جلدي ڪر، ڳالهه ڪر، ڳالهه ٿلها. مون کي شرم ٿو اچي. شرم؟ شرم the ڪهڙي ڳالهه هي؟ تون ٻڌائي نه رئيس کي، باقي توکي مان ڇو وٺي آيو آهيان؟ ڍولو، تون ئي کڻي ڳالهه ڪر. بابا سائين، غلام قادر مين ڪون هيندي لا گهن آيا هي ته رئيس ڪڻي سڱ گهنوا ڏي. سڱ؟ او ته ساڙي نوڪرياڻي ڪانهي ڪا او سوني. غلام قادر اوهين نا شادي ڪرڻ پيا چاهيندا هي. ها غلام قادر. ها بابا سائين ها، جيڪڏهن اها مهرباني ڪيو ته. مر گيا بيٽي. شادي ڪرڻ ٿو چاهي. اڙي سونيء کي ڏس پاڻ کي به ڏس. ڏٺو ٿي پنهنجو منهن مهانڊو. هليو آ هن معصوم ڇوڪريء سان شادي ڪرڻ. بابا سائين ڏاڍا روڪيومانس ڏاڍا ته اپڻا منهن ته ڏيک ڪالا پر سائين مين ڪيا ڪرانس. غلام قادر آپ هلدي به هون ئي. اڙي هلي نڪرو هلو هتان. هلو ڀئي. ته لاهيان وڃ پٺيء تان کل. هليا وڃ شاديون ڪرڻ. سونيء سان ٿو شادي ڪري. خدا کي مڃيو، ڪنهن غريب جو داد فرياد به ٻڌو. او ابو، رڳو ريسي چوڻ تي نه هجيس بابو. توهان کي نوڪريون ان لاء ناهن مليون. جو ويٺا رڳو حرام کائو. اسان سان ظلم آهي ابو. اسان سان ناحق آ. ابو انصاف ابو. اسان کي انصاف ڪيو. هي ڇا جو دمچر آ سڪندر. صاحب صاحب اسان سان وڏو ظلم آ. انصاف ڪيو ابو. اسان سان خدا کي مڃو انصاف ڪيو. خاموش! ڪجهه ٻڌائيندؤ ته انصاف ٿيندو نه. اهي رڙيون ڇا جون؟ سر هيء عورت موسيٰ خان مٿان اجايا الزام پئي هڻي. مون کي ڪهڙو لاچار پيو آهي جو پنهنجا ڪم ڪار ڇڏي هن تي اچي ڪوڙا الزام لڳائيندس. او ابو، ڪهڙو اسان زمين تي قبضو ڪرڻ آيا آهيون جو ڪوڙو الزام هڻنداسين. اصل ڳالهه ڇا آهي؟ سائين، او سائين، سائين منهنجي ننڍڙي کي موسيٰ خان ناحق قيد ڪيو آ، ان کي ڇڏايوس. توهان سان موسيٰ خان جي ڪهڙي دشمني آهي؟ سائين، اسان هن جي ڳوٺ ۾ رهندا هئاسين، هن جي ظلمن جي ڪري اهو ڳوٺ ئي ڇڏي ٻئي هنڌ هليا وياسين. هاڻي وري جڏهن موٽي آيا آهيون ته هن اسان کي بي گناهه بي گناهه قيد ڪيو ۽ منهنجي پٽ کي ڪنهن گودام ۾ بند ڪري ڇڏيو اٿس. پوء تون ان قيد مان ڪيئن نڪري آئينء؟ مون مٿان ته انهيء ويچاري موسيٰ خان جي زال مهرباني ڪئي. کاڌي ۾ ننڊ جون گوريون ملائي انهن کي ڏنس ۽ پوء پوء آئون آهستي آهستي نڪري آيس. سڪندر خان هن عورت کان اڄ جو اڄ رپورٽ وٺ، ايف I R داخل ڪرين ۽ نڪري وڃ موسيٰ خان کان هر حال ۾ هر حال ۾ ڇوڪرو واپس وٺيس. نه سائين، انهي مٿان ڪهڙو زور توهان رکندو؟ آئون ته چوان ٿي جلدي وڃو، وڃي ٻڌي کڻي اچوس. جيڪڏهن موسيٰ خان کي گرفتار ڪيوسين ته تنهنجي پٽ کي ماري گم ڪري ڇڏيندا. اسان کي جيڪڏهن ڪو ثبوت نه مليو ته اسان موسيٰ خان جي خلاف ڪيئن ڪارروائي ڪنداسين؟ ڪجهه به ٿئي، ڪجهه به ٿئي، مون کي منهنجو پٽ واپس گهرجي ها. دلجاء ڪيو، اسان پنهنجي طرفون پوري پوري ڪوشش ڪيون ٿا، جيئن توهان جو ڇوڪرو مليو، اسان توهان وٽ پهچائي وينداسين. توهان پنهنجي ايڊريس لکرائي وڃو ۽ هن وقت ڪٿي ويٺا آهيو؟ ابو، هالار خان جي ڳوٺ ابو. توهان هاڻي هلو، هلو، اسان کي پنهنجو ڪم ڪرڻ ڏيو. سڪندر هاڻي منهن ڏي. مان هلان ٿو. اسان کي ڏسي وڏي صاحب کي ڪاڏي ڀڄائي ڇڏي. جتي تون هوندينء ککر اتي ڪير بيهندو؟ خيران جي سر ڏي خير هجي. ڀڄڻ کان پهريون اسان جي رپورٽ لک. جانو، او جانو. جي سر. هن مائيء جي رپورٽ لک. هن جي وس جي ڳالهه ناهي. ايف I R داخل ٿيندي ته پوء ڪارروائي اسان ئي ڪنداسين. هاڻي توهان پنهنجي داستان هن کي ٻڌايو. امان، اسان کي ڏسي سڀ ڀڄندا ٿا وڃن. خيران جي سر ڏي خير هجي ڙي امڙ. ڀڄي ڀڄي به ڪاڏي ڀڄندا. ٿاڻو ته پٽي ڪونه ويندا نه، ڦري گهري هتي ئي ايندا. ها مائي، ٻڌايو، توهان مٿان ڪنهن ظلم ڪيو آهي؟ توهان جي هوندي ٻيو ڪير ظلم ڪندو؟ ڇا؟ وات نه پٽ، لک هاڻي، لک، لک. ها ابراهيم. خان هوٽل تي ويٺو آهي خان. اڃا ڪجهه ڏينهن ٺر ڏيس ابراهيم ته انهن جو خوف ختم ٿئي. ريس پوري وجهه ۾ آهي وجهه ۾. جيستائين اسان جا همراهه پهچن پهچن تيسيتائين هو هتان نڪري ويندا. تون ڪجهه به نه چئو بس هيڏانهن نڪري اچ. ٺيڪ آهي مان اچان پيو.